Pakistan peoples party minority wing Sindh جي صدر ۽ سنڌ اسيمبلي جي ميمبر ڊاڪٽر لالچند اوڪراڻي ٿاڻو بولا خان پهچي هندن جي شمشان گهاٽ رٿا جو جائزو ورتو. رپورٽر راشد نواز موجب ٿاڻي بولا خان تعلقي جي هندو برادري کي شمشان گهاٽ جي حوالي سان پريشاني هئي. ان معاملي جو نوٽس وٺندي ڊاڪٽر لالچند اوڪراڻي ڪوشش ڪئي ۽ سنڌ جي اقليتي معاملن واري وزارت کان شمشان گهاٽ جي اسڪيم منظور ڪرائي هئي. ٿاڻو احمد خان ۾ ٻن ڪروڙ رپين جي لاڳت سان شمشان گهاٽ جي تعمير جو ڪم جاري آهي. ان ڏس ۾ ڊاڪٽر لالچند اوڪراڻي ٿاڻو بولا خان پهچي شمشان گهاٽ جي تعميراتي ڪم جو جائزو ورتو. ان موقعي تي نارائڻ داس ٿاڻوڻاڻي، امتياز مڱڻهار ۽ ٻين اڳواڻن کيس بريفنگ ڏني. ڊاڪٽر لالچند ڳالهائيندي چيو ته پي پي دور ۾ ڪوهستان ۾ رڪارڊ ترقياتي ڪم ڪرايا ويا آهن، هندو برادري جي مسئلن جي حل لاء ترجيحي بنيادن تي ڪم ترجيحي بنيادن تي قدم کنيا ويا آهن. شمشان گهاٽ جي تعمير سان گڏ قبرستان کي چوديواري ڏيارڻ ۽ مندرن جي مرمت ۽ بحالي تي ڪروڙين رپيا خرچ ڪيا ويا آهن. مبارڪپور ۾ ڳوٺ محمد رمضان ٻرڙو جي رهواسين پرائمري اسڪول بند هئڻ خلاف احتجاجي مظاهرو ڪيو آهي. مبارڪپور مان ممتاز ٽانوري جي رپورٽ موجب ڳوٺاڻن ڊاڪٽر نثار احمد ٻرڙو، عبدالڪريم ٻرڙو، نذير احمد، حاڪم علي ۽ ٻين ميڊيا سان ڳالهائيندي چيو ته اسان جو اسڪول 1990 کان هلندڙ هو جنهن کي تعليم دشمنن بند ڪرائي ڇڏيو، جنهن ڪري سوين شاگرد تعليم کان محروم آهن. هنن ضلعي انتظاميا کان مطالبو ڪيو ته اسڪول کولرائي ٻارن جي تعليم تباهه ٿيڻ کان بچائي وڃي. پيرومل ويجهو رولو ڪتن ٻن ڄڻن کي ڏاڙهي زخمي ڪري ڇڏيو. پيرومل مان محبوب بگٽي جي رپورٽ موجب رولو ڪتن ڳوٺ سڌير فقير جي رهواسين شگن ۽ چيتن ڪولهي کي رولو ڪتي ڏاڙهي زخمي ڪري ڇڏيو، جن کي پيرومل جي بيسڪ هيلٿ منتقل ڪري ملم پٽي بعد ويڪسين لاء سانگهڙ جي اسپتال منتقل ڪيو ويو. بيسڪ هيلٿ يونٽ پيرومل جي ڊاڪٽر منظور حسين رند موجب ته اهڙا ڪيترائي ڪتن جا ڏاڙهيل ماڻهو ايندا آهن، جن کي اسين فرسٽ ايڊ ڏئي روانو ڪندا آهيون، جڏهن ته ويڪسين نه هئڻ ڪري مريضن کي سانگهڙ روانو ڪيو ويندو آهي. ماتلي ۾ ڳوٺ علي محمد بوستار جي رهواسين زمين تان لڏائڻ ۽ ڌمڪيون ڏيڻ خلاف احتجاجي مظاهرو ڪيو آهي. ماتلي مان نصير سولنگي جي رپورٽ موجب ڳوٺاڻن ڦلڪارا چوڪ کان ريلي ڪڍي سنڌ پريس ڪلب آڏو ڌرڻو هنيو. ان موقعي تي ميڊيا سان ڳالهائيندي ڳوٺاڻن ڪيلاش ڪولهي، نارو ميرا، رومي ۽ ٻين چيو ته زميندار شاهد ۽ يونس آرائين اسان جي ماڻهن تي تشدد ڪيو ۽ زمين تان لڏائڻ چاهين ٿا جڏهن ته پوليس به ڪيس داخل ڪرڻ لاء تيار ناهي. هنن مطالبو ڪيو ته زميندارن خلاف ڪارروائي ڪري اسان سان انصاف ڪيو وڃي.